السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت دے وچ اڄ آلی ہک ویڈیو دے نال۔ جی دوستو، اڄ آلی جیڑھی ویڈیو ہے، او ہے ساݙے ضلع میانوالی دی۔ ساݙے ضلع میانوالی دے وچ پچھلے ݙیہاڑاں دے وچ تساں ݙٹھا ہوسی کہ محترمہ مریم نواز صاحبہ وزیر اعلیٰ پنجاب نے الیکٹرک بساں اتھاں ݙتیاں ہن مختلف روٹس دے اتے چلݨ واسطے، جیندا کرایہ صرف 20 روپے ہے۔ عوام کوں سہولت ݙیوݨ واسطے بھئی چلو جیڑھے غریب آدمی ہن اتھاں اے سہولت ݙتی ونڄے۔ مختلف روٹس دے اتے اے بساں چلدی ہن، جنہاں دا دورانیہ ہئی تقریباً 45 منٹ۔ 45 منٹ توں بعد بس نکلدی ہئی۔ ہݨ اتھوں ہک بس روانہ تھئی ہے، جیڑھی ویندی پئی ہئی داؤد خیل۔ موچ پل دے کول جتھاں ویران جگہ ہے، اتھاں کہیں شر پسند بندے ہک اتنا موٹا پتھر گݙی دے اتے مارا، جیندے نال گݙی دا شیشہ ترٹ ڳیا۔ اس توں بعد اس دی ایف I R وی تھی ڳئی ہے۔ ہݨ ٻہوں سخت دفعات دے تحت او ایف I R ہے۔ تاں میری دوستاں کول گزارش اے ہے کہ جیڑھیاں اے ساکوں ضلع میانوالی دے وچ بساں ݙتیاں ڳئین، اے کوئی محترمہ مریم نواز صاحبہ دی ملکیت نہیں، اے ساری عوام دی ملکیت ہے۔ اس دے اتے ساݙا اپݨا پیسہ لڳا پئے، اے ساݙی پراپرٹی ہے۔ اگر اساں اس دی حفاظت نہ کریسوں تاں اس دی حفاظت کون کریسی؟ ساکوں خود اس دی حفاظت کرݨی چاہیدی ہے۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ ساݙا جیڑھا ضلع میانوالی ہے، اکثر دوستاں کوں پتہ ہوسی یا کہیں دوستاں کوں پتہ نہ ہوسی کہ ساݙا ضلع میانوالی ٹرانسپورٹ دے لحاظ نال مشہور ہے۔ سب توں پاکستان دے وچ ٻہوں اچھے جیڑھے ڈرائیور ہن تاں او میانوالی دے ہن۔ سب توں بہترین ٹرانسپورٹر ہن تاں او میانوالی دے ہن۔ تہاکوں آپ کوں دوستو شاید پتہ ہوسی کہ میانوالی ملتان روڈ دے اتے صرف میانوالی ٹرانسپورٹ دا عروج ہئی تے انہاں دا ہولڈ ہئی۔ شادی خیل، پائی خیل، وتہ خیل، داؤد خیل، ایویں مختلف کمپنیاں جیڑھیاں ہن میانوالی توں ملتان تک چلدیاں رہیاں تے ہولڈ ہئی انہاں دا۔ ٹرانسپورٹ نال بڑا انہاں دا تعلق ہے، ٹرانسپورٹ کوں ٻجھدن، انہاں دیاں مشکلات کوں وی ٻجھدن۔ اے حرکت کوئی کر سڳدا ہے تاں کوئی شر پسند بندہ کر سڳدا ہے، کوئی پڑھا لکھا تے شعور والا بندہ اے کم نہیں کر سڳدا۔ میانوالی دے اکثر دوست اس چیز دی بھرپور مذمت کریندے پئن۔ نمبر 2، کل ہک میں ویڈیو ݙیہدا ٻیٹھا ہمی کہ اس دے وچ آہدے پئے ہن کہ جتنے چھوٹے ٹرانسپورٹر ہن، ہائی روف والے، کوچاں والے، انہاں کوں کل تھاݨے دے اتے پابند کیتا ڳیا کہ انہاں دی حرکت نہ ہووے۔ تاں ڳالھ اے ہے کہ اے وی زیادتی ہے کہ کہیں چھوٹے موٹے ٹرانسپورٹر کوں ساری ݙیہاڑ تھاݨے تے ٻلہاوݨا، ذلیل کرݨا، اے وی تاں اچھی ڳالھ نہیں نا۔ انہاں دا وی تاں روزگار ہے تے انہاں اپݨا مقدر کھاوݨا ہے۔ اس توں بعد وت ہک آرڈر جاری تھئے اعلیٰ حکام دے طرفوں کہ انہاں دا دورانیہ 2 گھنٹے دا کر ݙیو۔ ہݨ کئی دوست اے آہدے پئن کہ اے 2 گھنٹے دا دورانیہ نہیں ہووݨا چاہیدا تے اس پتھر مارݨ دی وجہ کولے دورانیہ ودھا ݙتا ڳیا، حالانکہ اے ڳالھ نہیں۔ ڳالھ اے ہے کہ ٻئیاں بساں اڄیں پہنچݨیاں ہن، سارے روٹاں دے اتے جیڑھا اے بساں ایہو کرݨیاں نے، جیڑھے واسطے اس دا دورانیہ 2 گھنٹے کیتا نے، کیونکہ جیڑھی گݙی ہک روٹ توں ولسی او ٻئے روٹ تے انہاں بھیجݨی ہے۔ تے انشاءاللہ جیڑھے ٻئیاں گݙیاں آ ویسن تاں وت اس دا دورانیہ ہر ادھے گھنٹے بعد تھی ویسی۔ تے ٻیا دوستاں کول ساݙی گزارش اے ہے کہ کئی دوست سیر کرݨ واسطے وی 20 روپے کرایہ، جیڑھے بزرگ ہن انہاں دا تاں کرایہ ہے ہی کونا۔ بزرگاں واسطے خاص طور تے جیڑھا ہے اے رعایت ہے۔ تے اگر تہاݙا کوئی ضروری کم ہے تاں اس تے سفر کرو، نہیں تاں اس دے سفر توں گریز کرو دوستو، تاکہ جیڑھے حقدار ہن او اس تے سفر کر سڳن۔